الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان. فبأي آلاء ربكما تكذبان؟ يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران. فبأي آلاء ربكما تكذبان؟ فإذا انشقت السماء فكانت وردة كالدهان. فبأي آلاء ربكما تكذبان؟ فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان. فبأي آلاء ربكما تكذبان؟ بسم الله الرحمن الرحيم. والصافات صفا فزاجرات زجرا فالتاليات ذكرا. إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق. إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد. لا يسمعون إلى الملأ الأعلى ويخطفون من كل جانب. كون وإذا توي سوقي شابش سجيكا اكسمنش امير سمنوه I know एमिर। मैं एमिर को जानता हूँ। मैं एमिर से पे जन्म तासु के एमिर सारा शाबा दर दर खदाम है। Jikaj mu gjin se menue Yahudi e gjin. Gjin e is Yahudi. Gjin is Israel. Israel gjin. Gjin is Israel. يهودي جن اليهودي إسرائيلي. يهودي جن. शाबा दे प्रेदे कहना प्रेदे चला ले के लिए तासु चला ले के लिए तपोस से कहा चला ले के लिए एक गलत हाँ जी शाबाश। His name is Jin. Kan. शाबा दे पे दे बला बांजो सु गुजारो हुआ पला सुभान जोर सरा बजोरा ठेठ शाबाश सब खबरों के दे प्रेदे कहना प्रेदे प्लीज سيدي نظام سيدي شيخ dava sila navam dava tadi mi je is block for me too ويروغل دي ما بوغوكي سوي وهي ما بوغوكي ده شابا دي فريدة شابا أرثوك شيء وتوا يا شابا تو يا تو انجلش كوا يا بتيجي أرثوك يا فريدة شابا حياتي Žika, on se menuje od Izrael. Kan se menuje to Jin. His name is Jin Kan. Jin is come for me is drink. Žika mu deka mi je dal da pijem dom. Šaba, što te spazete de prede. Doma mi je dal da pijem. Halike, šaba, zar halike. Krv mi je dal da pijem doma. Jak se žika? Šava te dade zar halike. Krv mi je dal da pijem na pohar. وما पकोर के छह जादू करे दी वही पकोर के छह जादू करे ما याव पर मखके On mi je dal da pijem, veš, in mi je donesil to džin. So piti mi je delal to špatno vina. Žikaj mu deka mi je zaviral ruki tada izadu. Se to je dan salavaj šaba. Se to je dan salavaj ja salamu.
اجيكش يا سلام ويا سلام. يا سلام ويا سلام. يا سلام ويا سلام ويا. اجيكش. يا سلام ويا سلام. يا سلام ويا سلام. يا سلام ويا سلام. Repeat it, repeat it. يا سلام. Repeat it, repeat it. يا سلام. يا سلام ويا سلام يا سلام ويا سلام. يا سلام. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما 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 وهو العلي العظيم. شاباش شاباش شاباش. هذا وبولا قاعد يخاك. الله تامد من شر هذا كذا وبولا قاعد يخاك وبو مخامخك. أشهد أن لا إله إلا الله محمد رسول الله. أشهد أن لا إله إلا الله محمد رسول الله. لا وبولا دي خاك لك أفغاني. Bring the glass of water. No. Yo. Thank you, brother. Is Allah is for you. الله Big أكبر help. الله أكبر. الحمد لله. لا إله إلا الله محمد رسول الله. أشهد أن لا إله جنبو إلا الله جنبو محمد الحمد رسول الله. شاباش. Thank you, brother. Thank you. And my Suppose brother आप इससे पूछे कैसे हो? is How are you brother now you good? हुज़ैफा good. Alhamdulillah, brother. Thank you. Big help. Inshallah, Allah for you. Brother, thank you for you. Inshallah, Allah for you is big Jannat, is big